شریکو، اڄ وت اپݨی اکھیں بند کر گھنو، اڄ ولا تہاݙے منہ اچوں پاݨی آوݨ والا ہے تے اڄ فنگر چپس کھاندے کھڑے ہاوے تے نال ٻکری آ ڳئی، اوں آکھیا میکوں اڄ فنگر چپس کھواؤ۔ میں انہیں کوں شریک سمجھ کے کھوا ݙتے، اڳوں آ ڳیاں۔ شریکو، اڄ مالٹیاں دی پوری جیڑھا نا ٹرک لتھا پیا ہئی تے میں جوں ہی ڳیاں تے میکوں ݙیکھ کے جیڑھا ہے نا او ڳٹو بھرݨ پئے ڳئے۔ اوکوں سمجھ لڳ ڳئی کہ اڄ جیڑھا ہے نا یوٹیوبر صاحب آ ڳئے، اڄ او کوئی نواں کریسی۔ میں آیا، میکوں ݙیکھ کے ٻیا ہک جوان وی گھنݨ پئے ڳئے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ امید کرنا ساری سنگت جیڑھا ہے نا خوش باش ہوسی۔ تے 12 the time ہے، میرے کیتے صبح تھیندی پئی، تہاݙے کیتے دوپہر ہوسی۔ تے راشد بھائی جیڑھا ہے نا اے سامان چا کے ودے تھیا، کیونکہ ایندی شادی تاں تھئی کوئی نہیں، اگر شادی تھئی ہوندی تاں اپݨی روٹی آپ پکوا گھندے ہا، لیکن ہݨ آپ پکاوݨ اے کم شروع کیتی کھڑے۔ الحمدللہ میکوں خوشی ہے، آپ روٹی جو پکیندے، میݙی وی چلو روٹی تھی ویندی ہے۔ تے پہلے اساں حالی تک جیڑھا ہے نا روٹی وغیرہ کھاوݨی، انشاءاللہ روٹی کھا کے اڄ دا مزیدار روٹین جیڑھا ہے نا تہاݙے نال شیئر کر۔ راشد بھائی جیڑھا ہے نا چوری چوری نال موٹر سائیکل ٻاہروں کڈھا، میں جلدی تے جیڑھا ہے نا گیٹ بند کر کھڑنا تاکہ ابو کوں پتہ نہ لڳے، اے نہ پتہ لڳے کہ کتھے نکتے ویندن، کیونکہ جیلے دیہات نکلݨا ہووے بڑی مشکل ہوندے۔ ٻاہروں آئے ہیں تے کو مزدور کھڑے ہن تے میں کہ اے نہ ݙسا ݙیون۔ خیر اپݨے گھر آ ڳئے ہیں، پہلے پہل جیڑھا ہے نا اتھوں چیزاں شیزاں چاتے تے کوئی پیسے شیسے لکائے سے ولا نکتے وینے ہیں۔ رستے اچ جیڑھا نا سردی ایویں کپیندی پئی ہے جیویں جیڑھا نا میری ہیر میکوں کپ کے لڳی ڳئی ہے۔ تے اڳوں آئے ہیں، اتھاں کافی زیادہ رش ہے، روڈ بھریا پیا ہے تے آصف کوں وی چھٹی تھی ڳئی تے میں کہ یار کوئی چیز لوئیں دے وی پیٹ پوجا کرا گھنسوں۔ آصف کوں سکولوں جو چاتے سے یکے چھوہر میکوں ݙیکھݨ پئے ڳئے۔ یکے میری ویڈیو ݙیہدے ہن، اڳوں منڈی تے آئے ہیں، میں رو تھی ڳئے کجھ کھاوݨ تے اتھاں آئے ہیں، اتھاں حالات ݙٹھے سے، مالٹے شالٹے ݙیہدے کھڑے ہاسے تے ٻئی وی کوئی چیزاں ݙیہدے کھڑے ہاسے کہ کوئی چنڳی چیز ملے تے اڄ شریکیں دے منہ تے ماروں۔ تے اڳوں آئے ہیں یار، اتھاں ݙٹھے سے تے پر تھوڑے جیہے پئے ہن تے میں آکھیا جلدی کر فنگر چپس بݨاؤں، جیڑھا نا یکے فنگر بݨا چھوڑین۔ خیر میں آکھیا اچھا برداشت کریسوں، ہݨ کجھ لوگ ہوندن جنہاں کوں انڳلیں گھنݨ دی عادت ہوندی ہے، تساں نہ کیتیاں کرو۔ ٻکری آ کے اوں آکھیا میکوں ہی کھواؤ۔ تے میں آکھیا یار توں کیا یاد کریسیں، میں تیکوں شریک سمجھ کے میں جیڑھا نا اوکوں کھوا ݙتے۔ اڳوں آئے ہیں یار کوں میں آکھیا وی آئی پی جیڑھا نا مالٹے شالٹے اڄ ریڈی کر تے اڄ ٻہوں زیادہ موڈ تھیا ودے۔ اوں میکوں ݙیکھ کے چنڳے چنڳے مالٹے چݨݨ پئے ڳئے، اتوں ٻیا جوان آ کے اوں رولا پا ݙتے، اوں آکھیا اوکوں تاں وݙے وݙے مالٹے چا ݙتے، میکوں چھوٹے چھوٹے ݙتے نہیں۔ تے بس اوکوں مالٹے ݙتے سے، اوندے بعد جیڑھا نا امید ہے کہ تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، تو چینل کوں سبسکرائب کریسو، فالو کریسو، لائک کریسو، کمنٹ کریسو۔